أرض يبانها يو أرض يبانها يو وبح. السلام عليكم ورحمة الله وبركاته. My name is Mukhtar Ibrahim Musa. I am a math teacher at Al-Furqan Secondary School. مانتا وحن بلاد دونا عشر كيمي لبادي أونلاين كا وحن بلاد دونا طبق الوية قانا فوليوم ريفالويشن فوليوم ريفالويشن وقا عشر كيمي قدر بيئي شابتك كالبلاسة مقربة هيا مانتا بلاد دونا فوليوم هدو ريفالويشن كو وقا حي فوليوم ريفالويشن فوليوم ريفالويشن كو وحكا لماها وين مركا وين دي ايريا when the area mark area that under the care mark area that care of the cause is that is rotated I will to rotated by 360 degree mark area di I will to mark as is xagal 360 degree oo ah halkii ay taagnayd markii hal wareeg oo dhamay istiraan ay ku soo wareegto area di markaas waxay sameysay shishi solar aya sameysay to form si uu markaas ay u sameysan to form si ay u sameysan to is solar at head marka solar at head sameysay waa 3D ama waa 3 dimensional haduu sheegaa 3 dimensional ma qadara wuxuu yeelanayaa foliyam marka waxaan maanta baran doonaa 10 kelin sida foliyam kaan loo soo saaro marka we have this area waxaan maysanaa this is a curve. This is x axis. Can we x axis kini? And this is a y axis. Can we y axis kini? Hadeen ka isna marka curve ka. Area is I can tie. Area is a plane area. We are 2D. Area la si. Waxa samaysay rotation. Rotation ba samaysay. You know x axis ka ku samaynaysa. X axis kini ayay waxa ku samaysay rotation. Rotation ku jira. هل وريه بول ما يستمر؟ أي من خاصك سمايسة؟ هل كان وريه حتى سمايسة؟ إذا ما يستمر له شيء روس بدري يعني شيء بهان أيوس بدري يعني. This is يعني أصلاً كيف فهم؟ شيء فوتيش كان وريه كان خصوصاً سمايو. ما في سماي يعني شيء سوري بنوعنا. سوري كان وش شيء عسل نوعنا؟ كل نوعنا يعني شيء ما كاسين حاجة. شيء يلانا يا نوع يلانا يا أيوة نوعنا يا. هذا نوع ayn baran doonaa maanta sida lugiisa loo soo saaro inagoo adeegsanayna by integral by calculation loo adeegsanayna shaygaasa loo soo saarayo foliumkiisa ayay maanta cashirkeenna ku baran doonaa haddaba cashirkeennan ay maanta dhiganayno wuxuu waxaan yeelay waxaan qaadan doonaa ama ay ku soo saari doonaa foliumka formuladan folium deformationka waxaa lagu helaabay baran doonaa folium deformationka waxaa lagu helayaa formula wa by integral of lower k u yahay a upper k u noqonayo b f of x ama y ama la tarta oo whole square oo markaas integration ka saaray waxaan adeegsanaynaa formuladeena si aan u soo saari karno shay webka mood ama waxa weyn foliumkiis ama mugkiisa si aan u soo saari karno okay waxaan qaadanay Example. Find the volume of the volume. Rotated through x axis. Where the question is x axis guy of y making all that type square root of x. Where x, make x not last. I know we're going to the other going to the room. 4 to 0. And if we how can we come down? halka uu ka bilaabay lower bound waa 4 waa 0 upper bound kiisa waa 4 soo saarna yuu sayn hadda uu soo saarno nuga uu yeelanayo shape hadii uu sawir ahaan muujinaa wuxuu u sawir kiisa uu noqonayaa markaas in xayn wuxuu ka bilaabay 0
وثنو بوريجي ساقو لمانا يا 4 to 0 شير كاسين سو سانينا موكا اما انتو قاديو اي موكيسو هادو سينو شقينو واحد ملينا سوليوشن باي ملينا واحد ملينا هاي سوليوشن واحد ملينا هاي سوليوشن باي ملينا هادو سينو شقينو ملكن اكزامبل خا واحد ملينا قامي فورمولادي نيكو سو ساري تري فوليوم فورميشن فوليوم فورميشن كيناس واحد ملينا سو ساري تري هل نسوي سالتي باي انتجرال اوف A to B او R lower key E upper key F of X او R function في روسية whole square او لسوي قري او انتجريشن كما سالي ديه اكسا سوحي لو شيء اكسا انو تشينج وقوطع يا مو شيء انتجريشن وقوطع يا اي تاي اكسا اوكي فوليو قدمو هدولي باي سي دي مسوق عالينا انتجرال اوف lower key كترون كرنو غريا لو كي هو تنو سيو و زيرو اول كي غير من هنايا اول كي هو تنو سيو و فور فاشن كاي اف اوف اكس تن هالو سي فاشن كاي اف اوف اكس تن هالو سي و واي ايكوال ان كولا تن هاد كاريكس مركا واي اف اوف اكس فاي سلاي واحد سلاي واي واحد لاك تن اف اوف اكس مركا اوكي اف اوف اكس تاعو قيمه هو اللي تبدل كنا اف اوف اكس تن واحد واي سنا هاد كاريكس مركا اف اوف اكس تبدلنا هاد كار اكس وين تبدلنا whole square whole square تاسي وقع فرملا الصلاة dx therefore for him to hilole دي by integral of 0 to 4 square تايو واحد سكوصنا يا ما يسلبح يا ما تاسي root يا واي افيرس بسكوية square تايو يا root كو يسلبح يا واحد يجي نوصو حري وانكا ينوصو حري x by نوصو حري dx اوكي واحنا نقاني انتجريشن سيدي هي لو سالتي تفاريه بالقا اكس تبع انتجريشن واحنا صارنا واحنا صارنا اون انتجريشن صارنا اكس تاع باور كي محويه واون واحنا كنت درتني باور هاي ومن كنت درتني انت انا لقنا وين مقيمين تشني لو كي يلو لي هاي 0 امر كي منو مغنيو 4 therefore for him هنا هي سنه و باي ان 2 اكس سكوير ديفار باي لابد من تسوق اللو على 2 انتجرال ويهي لو كيلو 0 او كيلو لو بيهي 4 ديفور 4 ينكو وحي لو لي بيهي و باي من 2 هذا من حكم بك نسوي واحد استعمال تنسي المغاني فاكشن كان اول هو بدري اولا اي واحد كبر انجمي اسلا فاكشن كان اول هو بدري لوولا اكا واحد نرنا فاكشن كينا نولا بالقبع اللي هو بدري مكاسي أول كوب نحن يا، وهم كي أجلس سوير كوب بدل يا أول كي يقفوا، أول يسوير كي، لفار باي تو، أنت أول هم كتشرنا، إسلا فاشن كان، هو أن كوب بدل يلوك، أوه، هم كي أجلس تطلع كوب بدلنا، سيرو، أول يسوير كي، أول قيدي تو، أنت أول كي مكرقوينو، هاي نصب هاي مسوي كينا، فاين كي يقول لي هاي. و باي ان 2 4 minus square grain و 16 divided by 2 minus 0 هذا square grain هو 0 0 divided by 2 انت نوري من كلاوح نقول نسا 0 4 يمكن من نولي يمكن هو باي ان 2 لابد ما نسو قيبين هو 8 16 هذا قيبين 2 دي 8 باي نوصو باي انت نوري نسي رو لك باي هذا 8 كل سنة وحي نوصو باي 8 by أي ما صباح unit كيوريك وهي فولين مطلوب عطا unit كي سوى كيوريك انت سوى unit كيوريك أيا ومقنا يا شيء تهلكا انزو ساني موكا وقاري و 8 by unit كيوريك انت بضع واحد كي جيتك اسنا عصركا انت انزو باي انت كي جيتك انا اوكي اكسان مكينا لبعض واحد مقرب بيك اكسان مكينا لبعض أي سؤال قانون؟ example two. example two هم قانون دونا ما كان إن شاء الله. example two. هم كم حين دونا؟ واحد يقول is fine. واحد توصى تا. أما calculate. واحد calculate كده. واحد حساب حساب. calculate. واحد. وين؟ أي قانون؟ example two. example two. example two.
مرحبا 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 ما كان سوبر ايه كوسني ايه اساسيس هيا فاشن هيا اما يفو فيجس اما واي ما تي نول ايه هاي ايجس وير ايجس ليس ذان اور ايكوال تو اند جريتر ذان اور ايكوال تو 1 ما لو كان وين هاي او كان جرو تو هاي سو صار فول يمتا وصلينا يا فاشن كي ناس هذا يوصل هان كموجنو واحنا بقى نسا عمو خصوصا ما اسمه يعني اكزامبل كي ناس بو كابل عامة يعني مخلصي درو دوان بو كابل عامة يعني مثلا نفر معانا يعني تو هل كي اكس تو كتا روتيشن كنت خصوصا هنا يعني وانتا اوكي شير بكي ناس انت بس نقولش كي عمو فاشن كاسا ما هنا يعني ايه واحد يقول واحد صوصا عطا نوكيسا نوكيسا ايه مشير كن صوصا عطا وين مقالي سيدا فول يمكا سوري الكلاس صارو إنه بس ما لنا بقى إنتجريشن واحد فول ولا اللي واحد هاي فول فول سوليوشن فول ولا اللي واحد هاي فول يمكا إيه لو هلو باي إنتجرال أوف A to B where F of X أما واحد ولا نقطة F of X whole is where the X فول ولا اللي اما اللي بقول استعمالنا في صوص هذا الشيء قاس هو الجدار فوق المقيسة واضح هذا بس يعني صوص راح لنا يعني وإحنا نقول لك هو فوق يمكن نقول لك هو باي انتقال رف لوور كيم تقول لك نقول لك لوور كيم هو اللي نسي هو وان مثلا لوور كيم هو وان أبل كين يعني هو اللي نسي هو تو إف أوف إكس فاكشن كين هو اللي نسي إف أوف إكس حل نسي إكس حل نسي هذا إف أوف إكس نروح نكتب درينا إكس هول سكوير dx therefore محنا نفعل في ميلوليجي هاي و باي in 2 x وين سكوير جرينا و اي نسا و x سكوير dx هذا واحد نحفو ما دام نفعل يمكن ميلوليجي هاي باي integral of 1 to 2 x سكوير dx ساعة هذا من integration integration كما كان سؤالا ما كنا هاي باي وحي نولك x سكوير integration سؤالا او سين سؤالنا واحد لنا هاي و x سكوير باو هو تو يوم ما يكون طري انت هاي لنا و يوم طيب لنا انتقال من انتقالشن كسام علامة انتقال هو كباحثة لو أول كي هو هاي و وان أول كي هنا و تو فور يمكن نفهم من دول لغانا يا و باي من تو لابد لا يسكوتا و x باور تري بفار باي لابد لا يسكوتا و تري لو أول كي هنا بحي هاي وان أول كي هنا بحي هاي تو يعني هذا واحد نسميه كذي بكرة بس واسع عليه واحد نريد كذي فاكشن كان أي واحد كوب بدل أبر كايجا أو واحد مكتشر دانا اسمه فاكشن كا أو لو كوب بدل لور كا أي مكتشر دانا فكان فور يوم بحنا يوم في يوم اللي جاي و باي إن تو فاكشن كان كوب بدل يا أبر كا و تو كو وحوي و تو كيوبي دفع باي تري ماينس ماينس اسمه فاكشن كنا لو كوب بدل lower three و one cubic divided by three. therefore four m cube minimum degree و by or ustay two one cube two حوالي سطح جاري سقف four و eight divided by three minus one سطح جاري سقف four و one cube divided by three. this is a fraction. fraction هنا حيرنا if the fraction has the same denominator take one of it. هذه denominator كويس ميدي هاي فرشان كم يتمنى شخص وقع لنا لابد السرعة ما denominator كنا ويدو كالوغيرنا 8 minus 1 therefore 4 يمكن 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 8 هذا ممكن يمكن يمكن 7 divided by 3 therefore روح لأي باي هذا سوى مستوى 7 by divided by 3 cubic unit cubic unit cubic هذا هكذا واحد يكون قبل قبليني شرط الكيني مكاسي
كالكولاستر ايان كوكي ميكين عشر كينا سنوحة وها عشر كيو قدن بي ايشابتر كاسي وحي نساد الضمب بلالي دونا شابتر ان شاء الله سوصورا أرضي بانا هايو أرضي بانا هايو.